بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھنىڭ سەھىھ بۇخارى ناملىق كىتابىدا بىز تەھارەتكە مۇناسىۋەتلىك بابلاردا، بۆلۈملەردە توختىلىۋاتىمىز. بۈگۈن ئىمام بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھ تەھارەت مەسىلىلىرىدە سەل يەڭگىل، يەنى ئاسانراق يول تۇتۇش ھەققىدىكى مەزمۇننى سۇنۇۋاتىدۇ. بۇ 138-نومۇرلۇق ھەدىستە بىزگە ئەلى ئىبن ئابدۇللا ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ ئىمام بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھ. بۇ ئىمام بۇخارىنىڭكى ئەڭ خاس ئۇستازلىرىدىن ئەلى ئىبن مەدىنى دېگەن داڭلىق مۇھەددىس. بۇ ئادەم دەيدۇ، بىزگە سۇپيان ھەدىس سۆزلەپ بەرگەن دەيدۇ. سۇپيان ئۇستازى، سۇپيان ئىبن ئۇيەينە، بۇ كىشى ئەمردىن، ئەمر ئىبن دىنار، باشتا ئۆتەپ بولدى، ئىشەنچلىك راۋىيلاردىن. بۇ كىشى دەيدۇ، ماڭا كۇرەيب خەۋەر بەرگەن دەيدۇ. ئۇنداقتا كۇرەيب كىمۇ دېسەك، كۇرەيب مۇشۇ ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى بىر خىزمەتچىسى، يەنى ئازادگەردىسى دەيمىز ئەينى ۋاقىتتىكى ئاتالغۇلار بويىچە. كۇنيەسى ئەبا راشىدەين ئىسمى بىلەن ئاتالغان. بۇ كىشى مەدىنىدە ئۆلۈپ كەتكەن بۈيۈك تابىئىنلاردىن، 98-يىلى ئۆلۈپ كەتكەن. بۇ ئالتە سەھىھ ھەدىس كىتابلىرى مۇشۇ ئادەمنىڭكى كۆپ ھەدىسلەرنى رىۋايەت قىلىپ ئۆتكەن ئەمدى. ئەمدى بۇ كۇرەيب دېگەن كىشى ئابدۇللا ئىبن ئابباستىن، ئۆزىنىڭكى ئۇستازى، يەنى خوجايىنىدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. ئابدۇللا ئىبن ئابباس پەيغەمبىرىمىزنىڭكى نەۋرە ئىنىسى، ناھايىتى بۈيۈك ئەللامە ساھابىلاردىن. بۇ ئۈممەتنىڭ ئۆلىماسى، كاتتا ئەللامىسى دەپ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دۇئاسىغا ئېرىشكەن، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۆرمەت، ئىلمىي ماقامىغا، ئۇنۋانىغا ئېرىشكەن بۈيۈك ئۆلىما. قەبرىسى تائىپتا. ئۆزى ناھايىتى زەكىي، ناھايىتى زېرەك ساھابىلارنىڭ بىرى. بۇ زات دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇخلاپ قالدى دەيدۇ. ھەتتا خورەك تارتىپ پۇشۇلداپ كەتتى. ئاندىن قوپاپ ناماز ئوقۇدى. بەلكىم بىراز چاقاڭدا ياتتى بولغاي، يەنە كۇشۇلداپ، پۇخۇلداپ كەتتى دەيدۇ ئۇخلاپ. ئاندىن ئورنىدىن تۇرۇپ يەنە ناماز ئوقۇدى. ئاندىن بىزگە ئۇنى سۇپيان ھەدىس سۆزلەپ بەردى دەۋاتىدۇ بۇ يەردە. ئەسلى بۇ ھەدىسنىڭكى مەزمۇنى مانداق. بىزگە ئۇنى سۇپيان سۆزلەپ بەردى دەيدۇ. ئەلى ئىبن مەدىنى. سۇپيان ئىبن ئۇيەينە دېگەن كىشى شۇ، ئۇستازى. بىر قېتىم ئەمردىن، كۇرەيبتىن ئابدۇللا ئىبن ئابباس يولى ئارقىلىق قېتىم-قېتىملاپ مۇشۇنداق سۆزلەپ بەرگەن دەيدۇ. ئەمدى ئەسلىدە بۇ ھەدىسنىڭ مەزمۇنى مۇنداق. ئابدۇللا ئىبن ئابباس دەيدۇ، مەن بىر كۈنى ھاممام مەيمۇنەنىڭ ھۇزۇرىدا قونۇپ قالغان ئىدىم. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېچىدىلا ئورنىدىن تۇرۇپ كەتتى دەيدۇ. مەيمۇنە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆيۈملۈك ئاياللىرىدىن. بۇ كىشىنىڭكى قەبرىسى نېمىدە، شۇ مەككە بىلەن مەدىنىنىڭ ئارىلىقىدا، مەككىگە كىرىشكە ئاز قالغان ۋاقتىدا، شۇ مەدىنىدىن ماڭغان ۋاقتىدا ئوڭ قول تەرەپتە بىر يول بار. شۇ يولنىڭ بويىدا قەبرىسى. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن شۇ ئورۇننىڭ ئۆزىدە نىكاھلانغان. كېيىن 50 نەچچە يىلدىن كېيىن شۇ يەردە يەنە ئۆلۈم تەمىنى شۇ يەردە تېتىغان. بۇ ئايالنىڭكى نىكاھ تۇرمۇشى يۈز بەرگەن ئورۇننىڭ ئۆزىدە ئۆلۈمى يۈز بەرگەن. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭكى كۆپ قىسمىنىڭكى قەبرىسى مەدىنىدە، پەقەت مۇشۇ مەيمۇنە بىلەن خەدىچەنىڭ قەبرىسى مەدىنىنىڭ سىرتىدا. بۇ كىشى ئەمدى ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى ئانىسىنىڭ ئاچىسى ياكى سىڭلىسى بولىدۇ ئەمدى. بۇ كىشى ئەسلىدە پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ئۆيدە ئەمدى ھاممىسى بىلەن مەھرەمىيەت بولغاندىكىن، شۇ ئۆيدە قوناپ، رەسۇلۇللانىڭكى بىر ئەھۋاللىرىنى بىلىش مەقسىتى بار ئەمدى شۇ يەردە. بەزى رىۋايەتلەردە دەيدۇ، مەن ياستۇققا، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ياستۇقنىڭكى كەڭ تەرىپىگە مەن بېشىمنى قويدۇم. كەڭلىك تەرىپىگە. كەڭلىك تەرىپى ئەمدى كىچىكرەك بولىدۇ ئەمەسمۇ؟ ئۇزۇن تەرىپىگە ھاممام بىلەن رەسۇلۇللا بېشىنى قويدى. رەسۇلۇللانىڭ ئۆيى ئەمما يامان كىچىك. شۇ ئۈچ ئادەم ئاران پاتىدا قىسىلىپ ئولتۇراپ بولاۋاتقان گەپ. شۇ رەسۇلۇللانىڭ شۇ ئائىلىدىكى ئىبادىتىنى، تۇرمۇشىنى بىلەي دەپ، ئابدۇللا ئىبن ئابباس بىر نەرسىنى ناھايىتى بىلگەنگە ئامراق، بىلمىگەن نەرسىنى بىلىشكە ئامراق. ئىنتىلىپ تۇرىدۇ. ھەۋەس، ئوت بار ئىلىمغا نىسبەتەن. مەخسۇس رەسۇلۇللانىڭ شۇ تۇرمۇشىنى كۆرسىتىش ئۈچۈن كەلگەن بۇ كۈنى. شۇ كېچىدە، كېچىنىڭ مەلۇم قىسمى بولغان ۋاقىتتا رەسۇلۇللا ئورنىدىن تۇرۇپ، بىر ئېسىغلىق تۇلۇمدىن تەرەت ئالدى دەيدۇ، يەڭگىللىك قىلىپ. بۇنى ئەمر، بەزى يەڭگىل قىلدى دېگەننى بەزىلىرى ئازراقلام، ئاددىيلا قىلىپ ئالدى دەپ مۇنداق ئالغان. ئاددىيلا تەرەت ئەمدى. ئورنىدىن تۇرۇپ رەسۇلۇللا ناماز ئوقۇدى. بۇ يەردە ھېلىقى يەڭگىل تەرەت ئالدى دېگىنى، مەسىلەن، ئۈچ قېتىم يۇماستىن، بىر قېتىم دېگەندەك، ياكى ئاددىيلا، بەك تۈجۈپلەپ ئەمەس. ئاشۇ ناماز ئادا تاپقۇدەك ھالەتتە ئالدى دېيىشكە بولىدۇ. رەسۇلۇللا شۇ ئورنىدىن تۇرۇپ ناماز ئوقۇۋاتقان ھالىتىدە، مەنمۇ رەسۇلۇللا تەرەت ئالغان نەرسىدىن ئوخشاش تەرەت ئالدىم، ئاددىيلا قىلىپ. ئاندىن كېلىپ رەسۇلۇللانىڭ سول تەرىپىدە تۇردۇم. رەسۇلۇللا يالغۇز ئوقۇۋاتىدۇ نامازنى. يالغۇز ئوقۇغاندىن كېيىن بۇ كىشى ئابدۇللا ئىبن ئابباس رەسۇلۇللانىڭ سول تەرىپىگە كېلىپ ئوقۇغاندىكىن، سۇپيان بەزى شىمال دەپ رىۋايەت قىپتۇ، بەزى يەردە يەسار ئىبارىتى بىلەن شىمال ئىبارىتى ئوخشاش، ئىككىلىسى سول تەرەپ، چەپ تەرەپنى بىلدۈرىدۇ. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇنداق ئايلاندۇرۇپ، ئوڭ تەرىپىگە تۇرغۇزۇپ قويدى دەيدۇ. ئىمام يالغۇز ئوقۇغان ۋاقتىدا ئىمام بىلەن ئىككىلا ئادەم باركەن، ئۇ ۋاقىتتا چوقۇم ئىمامنىڭكى ئوڭ تەرىپى تۇرۇش سۈننەت. سول تەرىپى تۇرساق بولمايدۇ. ئاندىن رەسۇلۇللا مەلۇم مىقداردا، ماشائاللا، يەنى ئۆزى خالىغان شەكىلدە ناماز ئوقۇدى. ئاندىن يەنە چاقاڭدا ياتتى دەيدۇ. رەسۇلۇللا ئۇخلاپ قېلىپ، پۇشۇلداپ كەتتى. ئاندىن مۇئەززىن، مەزناخۇنۇم كېلىپ نامازغا ئەزان ئېيتتى. بۇ بومدات بولاپ كەتتى مۇشۇ ئارىلىقتا. بومداتقا ئەزان ئېيتتى-دە. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئابباسمۇ پەيغەمبىرىمىز بىلەن قوپاپ نامازغا ئورنىدىن تۇرۇپ، رەسۇلۇللا ناماز ئوقۇدى-يۇ، تەرەت ئالمىدى، دېدى. مۇشۇ ئەھۋالنى بايان قىلىپ ئۆتەدۇ. بىز ئەمرگە دېدۇق دەيدۇ. ئەمر ئىبن دىنارغا، مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ئوتتۇرىدىكى رىۋايەتچىگە دېدۇق. بىر قىسىم كىشىلەر دېيىشىدىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆزى ئۇخلىغان بىلەن يۈرىكى، قەلبى ئۇخلىمايدۇ. دېگەندە ئەمر ئىبن دىنار، مەن ئۇبەيدە ئىبن ئۇمەيرنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم. پەيغەمبەرلەرنىڭ چۈشلىرى ۋەھىيدۇر. ئاندىن تۆۋەندىكى ئايەتنى ئوقۇدى. ئەي ئوغلۇم، مەن سېنى چۈشۈمدە بوغۇزلاپ ئۆلتۈرۈپ چۈش كۆرۈپ قاپتىمەن، دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى چۈشى ھەققىدىكى رىۋايەت مەزمۇنى. بۇ نېمە؟ بۇ دەلىل، بۇ ئايەت ئارقىلىق دەلىل ئەكېلىشلىك سەۋەب نېمە دېسە، دېمەك، پەيغەمبەرلەرنىڭ چۈشلىرى ۋەھىينىڭ بىر قىسمى دېيىش ئارقىلىق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ يەردە ئۇخلىغىنى ھەرگىزمۇ رەسۇلۇللانىڭ تەھارىتىنىڭ بۇزۇلغانلىقىنى بىلدۈرمەيدۇ. بۇنىڭدىن نېمىشقا؟ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۆزى ئۇخلايدۇ، قەلبى ئۇخلىمايدۇ. ھەم ئاللا تائالا پەيغەمبەرنى كەبىر گۇناھدىن، چوڭ گۇناھتىن ساقلايدۇ. بۇ ھەدىستىن بىزگە مۇناسىۋەتلىك تەرىپى مۇشۇ بابتىكى پەيغەمبىرىمىزنىڭكى تەھارەتنى ناھايىتى يەڭگىل ئالغانلىقى. دېمەك، شۇ ئۈچ قېتىمدىن تۈجۈپىلەپ مۇنداق ئالساقمۇ بولىدۇ، بىر قېتىمدىن يا ئىككى قېتىمدىن ناھايىتى يەڭگىل. مەسىلەن، ئۇيقۇدىن قوپقاندىن كېيىنلا ئىستىنجا قىلمايلا ئالساقمۇ بولىدۇ. بۇ يەردە ئىستىنجا رىۋايەت قىلىنمىدىغۇ بۇ ھەدىستە. رەسۇلۇللا ئورنىدىن قوپتى، شۇ تەييار تۇلۇمدىن تەھارەتنى ئالدى، ناماز ئوقۇپ كەتتى. ئىستىنجا قىلىپ يۇمىدى. مۇشۇ يەڭگىل تەرەپلىرى رىۋايەت قىلىنغان. دېمەك، بۇ ھەدىستىن ئالىدىغان يەنە بىر نۇقتا، پەيغەمبەرلەرنىڭكى مۇشۇ چاقاڭدا ياتقان ھالىتىدىكى تەھارىتى بۇزۇلمايدۇ. لېكىن ئۈممەتنىڭ باشقىچە، ئېغىر چاقاڭدا ياتقان ۋاقتىدا كۇشۇلداپ، باياتىنقى ئىبارەتتىكىدەك كۇشۇلداپ ئۇخلاپ كەتكەن بولسا، بۇنىڭ تەھارىتى سۇنىدۇ. ئۆلىمالار بۇ ھەدىستە ناھايىتى كۆپ مەزمۇنلارنى سۈزۈپ ئالغان. جۈملىدىن بىز كىچىك بالا، مەسىلەن، چوڭ ئادەمنىڭكى ئوڭ تەرىپىدە ماڭسا ياخشى، بۇ بىر ئەدەپ قائىدە دەپ مۇنداق قارىغان. يەنە بىرسى، بۇ يەردە بىر ئەدەپ قائىدە بار. كىچىك بالىلارغا نىسبەتەن قانداق مۇئامىلە قىلىش، ئۇلارنىڭكى خاتالىقىنى قانداق تۈزىتىش ھەققىدىمۇ رەسۇلۇللانىڭكى بۇ يەردە ناھايىتى گۈزەل، ئۆرنەكلىك ھالەتلىرى بىزگە تەسۋىرلىنىۋاتىدۇ. دەرسىمىز بۈگۈن مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە سەللەللاھۇ ئەلا نەبىييىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن.